تہاݙی توجہ ہے؟ اتنی تعداد ہور وی تہاݙی زیادہ ہووے نا، تے علماء پریشان نہیں ہوندے، تے ہک توں دوسرا آ جاوے، تساں تھوڑا جیہا پریشان نہیں ہووݨا، بس سامان ختم شریف دا آندا، ختم پاک پڑھسوں۔ دعا دی محفل ہے، حضور تشریف فرما ہے۔ توجہ، سرکار تشریف فرما ہن، حضور دی بارگاہ دے وچ حضور دے غلام موجود ہن، تے حضور دی بارگاہ دے وچ حضور دے غلاماں عرض کیتی، حضور اے تاں فرماؤ کہ رب کتھے؟ ذرا سانوں پتہ تے ݙسو۔ حضرت جبرائیل امین حضور دی بارگاہ وچ حاضر ہو ڳئے، رب دا قرآن لے کے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، محبوب، اے میرے بندے تہاݙے کول سوال کر رہے ہیں۔ فرمایا، بندے میرے ہن، محبوب سوالی تیرے ہن۔ سبحان اللہ۔ جے سمجھ آئی تو محبت نال کہہ چھوڑو، سبحان اللہ۔ فرمایا، محبوب بندے میرے، سوالی تیرے، تیری بارگاہ دے وچ سوال کر رہے ہیں۔ معلوم ہویا رب دے بندے او ہیں جڑے رب دے محبوب دے در دے سوالی ہیں۔ سبحان اللہ۔ تہاݙی توجہ ہے؟ فرمایا، محبوب بندے میرے، سوالی تیرے، تے میرے بارے پئے پچھدن رب کتھے؟ بس انہاں نوں ݙس چھوڑو، تہاݙا رب تہاݙے قریب ہے۔ تہاݙا رب تہاݙے قریب ہے۔ أجيب دعوة الداع إذا دعان۔ تساں جیڑھیاں دعاواں منگدے ہو، رب سݨدے، تہاݙیاں دعاواں قبول کردے۔ تہاݙی توجہ ہے؟ فرمایا، محبوب، اے بندے میرے ہن، سوالی تیرے ہن۔ معلوم ہویا، جیڑھا حضور دے در دا سوالی ہے، اوہی رب دا بندہ ہے، تے سائیں توں بغیر ڳل بݨنی نہیں۔ ایں واسطے میں عرض کردا رہنا، سݨدے پئے وے، جتنی دیر بیان ہوندا رہے، میں تاں نتیجہ ایہو کڈھیا جو ڳل ساری سرکار دی۔ بڑا دل مندا تے مل کے آکھو جا ڳل ساری، مندا تے اچی آکھو جا ڳل ساری۔ اے نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری۔ جے اماں بابے دی شان ہے تے آکھو ڳل ساری۔ ذرا غور تے کرو جے بابا، جینوں عظمت ملی، شان ملی ہے، مقام ملے، آکھو ڳل ساری سرکار دی ہے۔ سرکار دی ہے، نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری، نہ دو دی ہے، نہ چار دی ہے، ڳل ساری سرکار دی ہے، تے ݙبے ٻیڑے تار دی ہے۔ سمجھا نا سائیں؟ بس ضرورت اس بات کی ہے، حضور دی سیرت دے مطابق زندگی گزاروں، سائیں دے فرمان دے مطابق۔ اور جنہاں حضور کوں سب کجھ کیتا نا قربان، آکھو ہیں شے دا ناں ایمان ہے۔ او کیݙے خوش قسمت جنہاں سائیں دے دیدار کیتے ہوسن، سائیں توں جاناں قربان کیتیاں ہوسن۔ کہ تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا۔ جیندا ارادہ ہوئے مل کے آکھ لوے، اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا، اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا، تن من وارا جس نے دیکھا۔ میرے پیارے محبوب دے غلامو، عید نزدیک گزری ہے، توجہ، توجہ، اساں تساں وی عید گزاری ہے۔ عید دا دن ہے، حضور اپݨے حجرہ مبارک توں ٻاہر جو نکلن، سائیں نگاہ فرمائی ہے، ہک بچہ ہے، جیندے میلے کچیلے کپڑے ہن، اکھاں وچ نیر جاری ہن، وال بکھرے ہوئے ہن، رو رہیا ہے۔ حضور اݙائیں ٹر ڳئے ہن، رحمت للعالمین، کیویں نبی، آکھو لجپال نبی، کیویں خاموشی دے نال گزر ونڄݨا، اے نہیں ہو سڳدا۔ حضور ٹر ڳئے ہن، فرمایا، پتر روندا کیوں ہے؟ اڄ عید دا دن ہے، توں نویں کپڑے نہیں پائے، نہایا نہیں، تیل نہیں لڳایا، عید دی تیاری نہیں کیتی۔ وجہ کیا ہے؟ ٻچے دی دھاڑ نکل ڳئی ہے، چیخ نکل ڳئی ہے۔ عرض کردا، سوہݨیا، میں یتیم ہاں، میرا باپ کوئی نہیں۔ اگر باپ ہووے ہا، مینوں نویں کپڑے لے کے دیوے ہا، اڄ عید دا دن ہے، میں نویں کپڑے پاواں۔ عرض کردا، سوہݨیا، میں مسکین ہاں، میری ماں وی کوئی نہیں۔ اگر ماں ہووے ہا، مینوں دھواوے ہا، مینوں تیل لاوے ہا، مینوں کنگھی کرے ہا، مینوں تیار کرے ہا، اڄ عید دا دن ہے، میرا باپ وی کوئی نہیں، ماں وی کوئی نہیں، یتیم وی ہاں، مسکین وی ہاں، لیکن رو رہے۔ توجہ فرما، حضور چا کے سینے نال لائے، بوسہ ݙتا، پیار فرمائے۔ آپ فرماندے، پتر پریشان نہیں ہووݨا، اگر تیرا باپ کوئی نہیں، میں محمد تیرا باپ، ماں کوئی نہیں، گھبرا نہ، ام المؤمنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا تیری ماں بݨسی۔ توجہ، توجہ۔ حضور ٻچے نوں چا کے لے کے ڳئے گھر۔ فرمایا، عائشہ، ایویں کرو، اے ٻچہ یتیم ہی ہے، مسکین ہی ہے، لیکن ایندا باپ کوئی نہیں۔ اڄ میں محمد ایندا باپ بݨنا، اڄ تساں ایندی ماں بݨو۔ توجہ میرے ول کرسو، غور کرسو۔ حضور ارشاد فرماندے، کسے یتیم دے سامݨے اپݨے پتر نوں کدے پیار نہ کریں۔ اگر کسے یتیم دے سامݨے اپݨے پتر نوں پیار کرسیں، اگر اس نوں اپݨا باپ یاد آ ڳیا، اوندی آہ نکل ڳئی، رب دا عرش ہل ویسی آ۔ ذرا غور کرسو، حضور ارشاد فرماندن، اگر کسے یتیم دے سر تے ہتھ رکھسیں، جتنے تیرے ہتھ دے تلے وال آسن، اتنے اللہ پاک تیرے گناہ معاف کر چھوڑسی۔ حضور ارشاد فرماندن، جیڑھا یتیماں دی پرورش کردا ہے، قیامت دے ݙینہہ او ایویں میرے نال ہوسی جیویں دو انگلیاں نالو نال ہن۔ میرے پیارے محبوب دے غلامو، توجہ چاہنا، غور کرسو۔ یتیماں، مسکیناں، غریباں دا خیال کردے ہویاں اساں عید منائیے۔ حضور ٻچے نوں جناب تیاری کروائیے، نویں کپڑے دھوا کے، توجہ فرما، انگلی پکڑیے، ٻاہر لے کے ڳئے۔ لیکن او ٻچہ جنہاں ٻچیاں دے کٹھے کھیلدا، او ٻچیاں جس ویلے تکیا حیران ہوئے، آہدن، کاش اساں وی یتیم ہووں ہا، اللہ دے پیارے محبوب دی انگلی پکڑ کے اساں وی اڄ چل رہے ہووں ہا۔ تن من بھارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، اے مولا اک بار دکھا دے۔ آل نبی اولاد علی کی عزت بڑھائی اللہ نے، سب سے افضل، سب سے اعلیٰ کنبہ کملی والے کا، سب سے افضل، سب سے اعلیٰ کنبہ کملی والے کا، اے مولا اک بار دکھا دے جلوہ کملی